خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. اللهم انفعنا بما علمتنا وعلمنا ما ينفعنا وزدنا علما. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. سبحان الذي أسرى بعبده ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير. صدق اللہ العظیم. اللہ تعالی دی حمد و ثنا کہ جس خالق و مالک نے اپنے فضل و رحمت دے نال زمین بنائی، آسمان بنائے. زمین و آسمان اندر جتنی مخلوقات ہے سب نو پیدا کرنے والا، سب نو سب دی تبع دے مطابق رزق عطا کرنے والا میرا تہاڈا خالق و مالک اکیلا ہی ہے، اوندا کوئی شریک نہیں، اور رب وحدہ لا شریک ہے.
दरूद व सलाम इमामुल अंबिया, इमामुल हुदा, इमामुस सकलैन, इमामुल किबलतैन, इमाम आज़म, मुर्शिद आज़म, कुल कायनात दे मुक्तदा, जिस अजीम पैगंबर दी ज़ात अंदर, सिफात अंदर, कमालात अंदर, कायनात अंदर कोई भी सानी नहीं। अल्लाह उस महबूब दे रोज़ा पाक ते मेरी तुहाडी तरफों बेशुमार दुरूद व सलाम दियां बारिशां बरसाए। अजीज़ दोस्तों, बुजुर्ग भाइयों, काबिल एहतराम पर्दा नशी इस्लामी रूहानी माओ बहनों, गुज़िश्ता जुमातुल मुबारक दे अंदर सफ़रे मेराज ते चंद बातां तुसां अहबाब दे सामने रखियां कि अल्लाह सुबहानहू व तआला ने पैगंबर आज़म सल्लल्लाहु अलैहि वसल्लम को एक बड़ा अजीम मोजज़ा अता फरमाया है। अल्लाह ने बैतुल्ला तो बैतुल मक़दस तक फिर सातों आसमाना दी सैर, अंबिया नाल मुलाकातां, अंबिया दी इमामत दा शरफ, जिब्राईल अलैहिस्सलातु वस्सलाम नु असल हालत अंदर देखना, और आज खुतबा जुमातुल मुबारक दे अंदर मैं तुसा हबाब दे सामने लिनुरियहू मिन आयातिना, अल्लाह ने मेरे तुहाडे महबूब पैगंबर सल्लल्लाहु अलैहि वसल्लम नु मेराज किस वजह तो करवाई है। उनकी एक वजह यह भी है लिनुरियहू मिन आयातिना, अल्लाह अपनियां निशानियां अपने महबूब नू दिखलाना चाहते सन, और उन्हां निशानियां दे अंदरों मेरे तुहाडे वास्ते नसीहत भी है, इबरत भी है, इनाम भी है, फजल भी है रब का। अल्लाह मालिकुल अल्लाम ने नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम नु जो ये अजीम मोजज़ा अता फरमाया है, शक्के सदर आप दा सीना पाक चाक किया गया है, दिल धोता गया है, सोने का थाल लिया के ईमानो हिकमत दे नाल भरिया होया, फिर जमजम दे नाल धो के असल जगह ते लुटाया गया। इतराज करने वाले इतराज किया है, तवज्जो फरमाना, हदीस का इतराज किया है, लेकिन इंशाअल्लाह अजीज जब तक उलमाए हक कायनात अंदर जिंदा ने और कुरान का भी दिफा करते रहेंगे, सोने पैगंबर की हदीस का भी दिफा करते रहेंगे। इतराज ये होया बड़ा टैक्नीकल तरीके नाल जी, ये किवें हो सकता है कि दिल वजूद तो अलहदा कर दिता गया, उन्होंने धोया गया ते बंदा किवें जिंदा रह सकता है, ये अकल नहीं मनती। ते हुण ते मैडिकल भी ये एतराफ कर रही है कि बंदे दा दिल जो ऑपरेशन किया जाता है, निकाल के बंदे दा दिल निकालिया जाए, उन्होंने साफ करके उनकी असल हालत अंदर रखिया जाए, बंदे की डेथ नहीं होती। ये तो हुण साइंस भी मान रही है। तो फिर ये जिहड़ा दिल धोता गया वो तो परवरदिगार दे हुक्म नाल धोता गया है, और रब चाहे मुर्दे नूं जिंदा कर दे, अल्लाह नूं पुछण वाला कौन है। इस वास्ते इतराज करने वाले का इतराज गलत है। और दूसरा जिहड़ा इतराज किया गया है कि जी हदीस अंदर मौजूद है, मुशरकीन मक्का ने जो इनकार किया सी, मनते ही नहीं कि रात के थोड़े जे हिस्से अंदर महबूबे कायनात बैतुल्ला तो बैतुल मकदस तक गए, जेड़े 40 दिन की मुसाफत है, वो थोड़े जे हिस्से अंदर फिर सत्ते आसमाना दियां सैरां असी नहीं मनते। अगर तुसी वाकई बैतुल मकदस गए हो तो बैतुल मकदस दियां निशानियां दसो। और मुस्लिम की रवायत है ना, मेरे महबूब ने फरमाया रब ने बैतुल मकदस मेरी अखां दे सामने कर दिता है, तो मैं सारियां निशानियां दस रहा हूँ। इतराज करने वाले इतराज किया जी ये अकल नहीं मनती, किवें हो सकता है, किन्ने हज़ारों किलोमीटर की मुसाफत
تے نبی پاک صلی اللہ علیہ وسلم مکے بہ کے تے دیکھ رہے نے. ہون تسی جدید سائنس ہے تواڈے عام دیکھو کہ بندہ امریکہ اندر ہے, بندہ ایک کونے تو لے کے زمین دے دوسرے کونے اندر ہے. اتنی اتنی جدید سائنس, اتنی اتنی ٹیکنالوجی آ گئی ہے کہ بندہ ہزاروں کلومیٹر دور ہے تے تواڈے نال کال کر رہا ویڈیو انج ہی لگدا جویں تواڈے کول ہے. یہ تے جدید سائنس ہے. تے جیڑا رب کرن والا ہے اور رب دی قدرت دا انکار کردے ہو. اور رب دے ہاں کوئی مشکل سی؟ اور میرے بھائیو تسی اعتراض تے تد کرو نا کہ معراج میرے محبوب علیہ الصلوۃ والسلام نو کسی انسان نے کروائی ہے. وہ معراج کروان والا رب اپنے قرآن اندر فرما رہے ہیں میری ذات ہے جیڑی سبحان پاک ذات ہے, ہر عیب تو پاک ذات ہے. جس رب نے کائنات دا نظام چلایا ہے او بندیو میں رب واسطے اے ذرا بھی مشکل نہیں, میرے واسطے تو مشکل ہے ہی نہیں. پھر اللہ تعالیٰ نے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اس موقع تے نشانیاں بھی دکھائیاں نے. قرآن کہہ رہے لِنُرِيَهُ مِنْ آیاتِنَا, میں رب نے چند نشانیاں دکھائیاں نے. پھر اللہ نے تحائف بھی دیتے میرے تواڈے سونے نبی نو صلی اللہ علیہ وسلم نو, تحفے بھی دیتے نے. ان دے اندر بھی میرے تواڈے واسطے عبرت ہے. آؤ میں اپنی بات نو شروع کراں. اللہ تعالیٰ نے معراج دا دوسرا پارٹ کہ رب العالمین نے جو اپنے محبوب نو نشانیاں دکھائیاں نے, جنت دکھائی, جہنم دے مناظر اور دیگر لوگاں دے کول گزر ہوئی, چند جماعت دے کول گزر ہوئی, کئی عذاب اندر مبتلا نے. یہ سارے معاملات اللہ اپنے قرآن اندر فرما رہے نے اور سونے ہو میں رب نے تانوں عقل دیتی ہے. بات کرن تو پہلے, بولن تو پہلے, زبان و حرکت دین تو پہلے سوچے لے آجے معراج کروان والا رب ہے تے رب ہر ناممکن چیز نو ممکن بنان والا ہے. رب دی قدرت نو چیلنج نہ کرے آجے. رب رب ہے, رب جو چاہے کر سکتا ہے. رب کائنات دے معاملات دے اندر کوئی دخل اندازی نہیں دے سکتا. تے جس عظیم ہستی نو میں معراج کروائیے وہ انسان بھی کوئی عام نہیں, نبیاں دا سردار نبی ہے. معراج بھی آلہ, معراج کرن والا بھی آلہ, کروان والا بھی آلہ. اور اللہ تعالیٰ نے اس دے اندر عبرت رکھی ہے امت دے واسطے, مومنہ دے واسطے, مسلمانہ واسطے. اے رب دا قرآن ہے فرمایا لِنُرِيَهُ مِنْ آیاتِنَا, میں رب نے اپنے محبوب نو معراج کروائی ہے تے میں رب نے چند نشانیاں اپنے محبوب نو دتیاں نے تے دکھلائیاں نے. جدو آمینہ دلال پیکرے حسن و جمال صلی اللہ علیہ وسلم ساتویں آسمان تے پہنچے, جناب ابراہیم علیہ السلام نال ملاقات ہوئیاں نے. پھر میرے محبوب سدرۃ المنتہا پہنچے نے, جو میں تانوں دسے رب دا قرآن ہے. اللہ پاک نے سدرۃ المنتہا دا تذکرہ قرآن اندر فرمایا ہے. اے جنت دا ابتدائی سائے فرمایا عند سدرۃ المنتہا عندہا جنت المأوى. اے سدرۃ المنتہا ہے نا, اللہ فرماندے نے اندے قریب ہی اے سدرۃ المنتہا انج سمجھ لو اے جنت دا ابتدائی منزل ہے. اندہا جنت المأوى, نال ہی جنت ماوا ہے. وہ انشاءاللہ جس دے اندر میں تے تساں جانا ہے وہ کہہ دیو انشاءاللہ وہ جانا ہے اللہ دے فضل و رحمت دے نال, جانا ہے رب دے فضل نال. فرمایا عند سدرۃ المنتہا عندہا جنت المأوى, سدرۃ المنتہا پہنچایا گیا ہے. اور اے سدرۃ المنتہا ایک درخت ہے تے بڑا پیارا منظر ہے. میرے آقا فرماندے نے جدو اس مقام تے میں پہنچے آواں تے کلمہ دی آواز
آئیے فرشتے اللہ دی طرفوں فیصلہ لکھ رہے نے اے او جگہ جس جگہ تے اللہ کوئی بھی فیصلہ زمین تے اتارنا چاہندے نے تے فرشتے سدرۃ المنتہا تے ہی لکھ رہے نے زمین تو کوئی پیغام جاندا ہے سدرۃ المنتہا تک پھر اللہ تک پہنچایا جاندا ہے تے میرے محبوب فرماندے نے او اینا پیارا نقشہ ہے اینا سونا نقشہ ہے جدو فرشتے اللہ دا پیغام لکھ رہے نے تے او کلمہ دی آواز انی پیاری لگ رہی ہے دل محظوظ ہو رہا ہے دل محصور ہو رہا ہے بڑی پیاری آواز ہے سدرۃ المنتہا دی ہن ذرا نوٹ تک کر میرے ویرا بڑے بڑے انبیاء آئے نے آلہ آئے نے عرفہ آئے نے عظمتاں لے کے آئے نے مقام لے کے آئے نے مرتبے تے بلندیاں لے کے آئے نے اور کدی سوچیا کر سیال کوٹیا تو تے اس پیغمبر دا امتی ہے جس پیغمبر نو رب کائنات نے دنیا دے اندر ہی اللہ پاک نے جنت دے مناظر دکھا دیتے نے اللہ نے وی آئی پی پروٹوکول عطا فرما دیتے نے جدو اے آوازاں سنیاں نے تے میرے آقا فرماندے نے پھر ثم ادخلت الجنہ فَإِذَا فِيهَا جناب اللؤلؤ ترابها المسک آقا فرماندے نے سدرۃ المنتہا تو میں جدو اگے نکلے آواں اندغا جنت الماوا سدرۃ المنتہا میں گیا واں ثم ادخلت الجنہ پھر میں داخل ہو گیا جنت اندر سبحان اللہ جنت اندر میرا تیرا نبی داخل ہو گیا جنت دے اندر داخل ہو گیا رب دے حکم نال ثم ادخلت الجنہ اے توجہ کرنا تیرے منہ دا ذائقہ پیارا ہو جائے اور سینے ٹھنڈ پہ جائے ایمان تازہ ہو جائے ثم ادخلت الجنہ پھر میں جنت اندر چلا گیا اور جنت کیسی ہے میرے آقا فرماندے نے فَإِذَا فِيهَا جناب اللؤلؤ جنت دے اندر موتیاں دے کھبے لے اللہ اکبر کبیرہ بڑی پیاری لوکیشن ہے موتیاں دے کھبے نے وی آئی پی اللہ پاک نے معاملات بنائے نے اندغا جنت المحوا میرے آقا جنت دے اندر چلے جاندے نے اگے میرے آقا فرماندے نے تراب المسک تے جنت دی جیڑی مٹی ہے او تے کستوری کستوری دی سبحان اللہ جڑی ہن لب دی نہیں ایڈی قیمتی کستوری دی آپ نے فرمایا مٹی اندر خوشبو ایسی آندی ہے ایمان تازہ ہو رہا ہے سینے ٹھنڈ پہ رہی ہے تے سکون مل رہا ہے اور سیال کوٹ والے محنت کر لا او جنت نو اللہ نے تیرے میرے واسطے تیار کیتا ہے کتے جنت دے راہ تو بھول نہ جائیں بٹک نہ جائیں کتے الیاذ باللہ جہنمی رائے نہ پہ جائیں تے میرے تیرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم فرماندے نے میں جنت اندر گیا تے اے معاملات دیکھے نے ایتھے ہی بس نہیں اگے میرے آقا فرماندے نے میں جنت دیاں سیراں پیا کرنا وا بینما انا اسیر فی الجنہ میں جنت دیاں سیراں کر رہا وا نال میرے دربان جبرائیل علیہ الصلوۃ والسلام او ایک نبیاں دا سردار دوجا فرشتیاں دا سردار ایک تمام مخلوقات دے اندروں اللہ اشرف المخلوقات اور تمام کائنات دے مخلوقات تو اللہ شخصیت محمد دیے صلی اللہ علیہ وسلم میں تے اس طرح کیا کرنا وا او غلامان مصطفیٰ کائنات دے بڑے تو بڑے حسین ایک پاسے ہو جان کائنات دے اولیاء الرحمن ایک پاسے ہو جان رب کائنات نے جتنے بھی انسان حضرت آدم تو لے کے تا قیامت دنیا اندر بھیجنے نے ایک پاس
پاسے پوری کائنات ہوئے دوجے پاسے امام کائنات ہون پوری کائنات مل جائے میرے تیرے مصطفیٰ دا مقابلہ نہیں ہو سکتا میرے آقا اللہ بن کے آئے عرفہ بن کے آئے ایک تمام انسانیت تو اللہ دوجا تمام فرشتیاں تو اللہ میرے آقا فرماندے نے بینما آنا اسیر فی الجنہ میں جنتیاں سیراں پیا کرنا وا کروا میرا رب رے آئے رب دے حکم نال اے اعزاز مل رہا ہے رب دے حکم نال اے فضیلتاں پیاں مل دیاں نے ہن ذرا توجہ فرمایا جے محبوب کائنات صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ میں جنت دے اندر ایک ایسی نہر ویکھیے جنت دے اندر ایسی نہر ویکھیے ایسی ندی ویکھیے کہ جنہ دے کنارے موتیاں دے نال مزین نے کنارے چمک رہنے موتیاں دے نال مزین تے او جڑی نہرے اندے جڑی مٹی لگی ہے کستوری دی خوشبو آ رہی ہے اس مٹی دے اندروں بڑی پیاری نہر میں پوچھنا ماں اے جبریل ہاں سونے محبوبہ صلی اللہ علیہ وسلم سونے جی کی آڈر ہے میرے آقا فرماندے نے جبریل اے کی چیز ہے تے جبرائیل علیہ السلام کی فرماندے نے سیال کوٹ والے او پیغمبر دا کلمہ پڑھن والے تیرے آن نو سلام ہے جبریل علیہ السلام نے کی فرمایا سونے اے جڑی نہر ان دے بارے پوچھنا چاہندے ہو حاذل کوثر الذی آتاک ربک سونے اے نہر نہر کوثر اے نہر کسے دی نہر نہیں بلکہ جڑی کوثر نہر تہاڈا رب تانوں عطا کر دے گا اے رب نے تانوں عطا فرمانی ہے سونے رب نے تانوں عطا فرما دینی ہے تے قرآن کہہ رہے ہیں آواز آندی ہے انا آتینا کل کوثر فصلی لربک ونہر ان شانیک هو الابتر اللہ اپنے قرآن اندر فرما رہے نے سونے میں رب نے انا آتینا کل کوثر سونے وقت قریب میں تانوں کوثر نہر عطا فرما دیواں گا اور محبوب سونیا فصلی لربک ونہر تسی اللہ دی واسطے بندگی کر دے رہو قربانی کر دے رہو سیال کوٹ والے ایتے پیغام دینا چاہنا وا اگر عزت چاہنا ہے دنیا دے اندر مقام چاہنا ہے اگر چاہنا ہے اللہ مینوں مقام عطا فرما دے اگر چاہنا ہے رب مینوں مرتبے عطا فرما دے فصلی لربک نماز رب واسطے پڑھ رب عزت عطا فرما دے گا اگر چاہنا ہے رب عطا رب اولاد عطا فرما دے فصلی لربک ونہر نماز رب واسطے پڑھ رب اولاد عطا فرما دیں گے جے چاہنا ہے رب میرے گناہ معاف کر دے وے فصلی لربک ونہر نماز رب واسطے پڑھ رب تیرے دکھ دور کر دے گا رب تیرے گناہ معاف کر دے گا اللہ فرماندے نے سونے فصلی لربک ونہر نماز تسی پڑھو قربانی تسی کرو رہی بات ہے مشرکین مکہ جڑے تانوں اے تانا دے رہنے کہ العیاذ باللہ سونے نبی اب تر ہو گئے نے انہاں نو اللہ نے 3 بیٹے دتے تے بچپن اندر ہی بلا لے اور بندے دیاں یاداں بندے دا وارث تے بیٹا ہی بندا ہے بیٹیاں وارث نہیں بندیاں بیٹے ٹر گئے تے نبی تیرا نام ہی مٹ جائے گا اور چلے ہو میرے پیغمبر نو باتاں کرنے والو اللہ پاک نے اپنے قرآن اندر فرما دیتا ہے سونے جڑے تانوں اے تانا دے رہنے کہ نبی دا نام مٹ جائے گا میں رب انہاں نو تہاڈا جواب دینا وا ان شانیک هو الابتر سونے انہاں دا نام مٹ جائے گا انہاں دیاں نسلاں مٹ جان گیاں
इन्हां दा नाम लैन वाला कोई नहीं होएगा। रही बात आका तुहाडे नाम दी, रही बात तुहाडे मकाम दी, मैं रब ने तुहानू इन्ना मर्तबा अता फरमा दिता है। वारफाना लक जिक्रक, सोनिया रही बात तुहाडे नाम दी, तुहाडा नाम हवावां अंदर, तुहाडा नाम फजावां अंदर, तुहाडा नाम सोनिया अरबी लैणगे, तुहाडा नाम अजमी लैणगे, तुहाडा नाम गोरे लैणगे, तुहाडे नाम दा तज़किरा ते काले करनगे, सोनिया वड्डे करनगे, तुहाडी अज़मत दा तज़किरा करनगे, छोटे करनगे, तुहाडे मकाम दा तज़किरा करनगे, सोनिया नूरी तुहाडी अज़मत बयान करनगे, नारी तुहाडी अज़मत बयान करनगे, इंसान तुहाडी अज़मत बयान करेगा, हैवान तुहाडी अज़मत बयान करेगा। महबूबा परेशान नहीं होना, ए फरशां ते तज़किरा तुहाडा होएगा, अरशां ते तज़किरा तुहाडा ही होएगा। फिर रब ने बुलंद कीता है कि नहीं? फिर फरश ते तज़किरा हो रहा है, अरश ते हो रहा है कि नहीं? बोलते नहीं। नबी दे गुलामो एक्टिव हो के बैठो, मेरे महबूब दी अजमत दा सानी कायनात अंदर रब ने नहीं जे बनाया। फरमाया सोनिया मेरे वास्ते नमाज पढ़ो, कुर्बानी करो, इन्हां नाल मैं रब नहीं बनना। हुण कोई लैंदा अबू जाल दा नाम, कोई लैंदा उतबा ते शैबा दा नाम, जेड़ा भी लैंदा है वो लानत ही पांदा है। ते नाम जिंदा नेक लोगां दे रहिंदे ने, जिन्हां ने अपनी जिंदगी इस अंदाज नाल गुजारी है कि लोगां नाल अच्छा बर्ताव रखिया है, दुनिया तो टुर भी गया है, लोग रोंदे ने बंदा चंगा बड़ा सी। ते मेरे महबूब तो बढ़ के कौन पाक जिंदगी गुजार सकता है? आपने फरमाया नहर बड़ी प्यारी सी, ते जबरील फरमाते ने आता का रब्बू का, सोनिया खुश हो जाओ, ये जड़ी नहर है तुहानू तुहाडा रब अता फरमा देवेगा। और वो कैसी नहर? और हदीस अंदर उनका तज़किरा है, मेरे तुहाडे पीरो मुर्शिद जनाब मुहम्मद, दरूद पढ़ो मुहब्बत दे नाल सल्लल्लाहु अलैहि वसल्लम। आका अलैहि सलाम ने फरमाया रोज़े महशर ना, जो रोज़े महशर बपा होएगा, आका फरमांदे ने महशर वाले दिन अल्लाह पाक मैनू एक ऐसा हौज अता फरमाएगा, यानी वो नहर ऐसा रोज़ अता फरमाएगा जिंदा पानी दुध तो ज्यादा सफेद होएगा, जिंदा पानी दुध तो ज्यादा सफेद, और उनकी खुशबू जड़ी है कस्तूरी तो ज्यादा प्यारी होएगी। और वो जड़ी नहर रब ने अता फरमाई है, उस नहर दे जड़े आब खोरे ने यानी बर्तन ने, आसमान दे सितारे जिन्ने होणगे, कोई भी बंदा आसमान दे सितारे गिन सकदा? वो गिन सकदा नहीं। जिवें आसमान दे सितारे लामहदूद ने, मेरे महबूब ने फरमाया रब मैनू बर्तन भी इन्ने अता फरमा दे, क्योंकि सरकार दे उम्मती भी तो डाडे ने ना, इस उम्मती भी तो ज्यादा ने ना। सियालकोटिए मान नहीं, सियालकोटिए खलोते होणगे इंशाअल्लाह, सरकार फरमानगे प्याले फड़ो, ते कई ऐसे भागां वाले जिन्हां दा तल्लक अल्लाह नाल मजबूत है, मेरे महबूब फरमानगे इन्हां नूं प्याले ना दिओ, मैं सरकार बुक्कां नाल पानी पिलाना वा। अल्लाह यार एक सिदके दिल नाल दुआ करो, सारे बावुजू ही बैठे हो, तो मैं परदेसी दुआ करना, तुसी आमीन कह दिया जे, अल्लाह सानू सारियां नूं सरकार दे हत्थां च ही पानी पिला दे। बाहर तक आवाज है, अल्लाह सारियां नूं सरकार दे हत्थों पानी पिला दे। हा हा हा, मेरे नबी दे हथ जैसा हथ कोई नहीं, ते हौजे कौसर ए पानी जैसा पानी भी कोई नहीं। ते महबूबे कायनात सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमांदे ने, अल्लाह पाक ने फिर मैनू आब खोरे बर्तन भी आसमान दे सितारियां दे मनिंद होणगे। और अगली बात इमामे कायनात सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमांदे ने, जेड़ा बंदा एक बारी ओ हौज दा पानी पी लवेगा, अल्लाह सब नू नसीब फरमा दे, अल्लाह सारियां नू नसीब फरमा। अल्लाह जब तक जिंदा वा एक होर दुआ है,
अल्लाह दुनिया अंदर जिंदा वा आपे ज़मज़म पिला, महशर वाले दिन अल्लाह हौज़े कौसर पिला। अल्लाह दुनिया अंदर ज़मज़म पिला, अल्लाह महशर वाले दिन हौज़े कौसर पिला। अल्लाह अकबर कबीरा। आका फरमांदे ने फिर पानी किन्ना प्यारा है, जेड़ा मेरा उम्मती एक बारी वो पानी पी लवेगा, जेड़ा भी इंसान वो एक बारी पानी पी लवेगा फिर ओनू कदी भी प्यास नहीं जे लगनी। ओ ते एक दिन 50,000 साल दे बराबर होना है। काना मिकदारू 50 अल्फ सना, ओ ते एक दिन 50,000 साल दे बराबर है। मेरे आका फरमांदे ने ए जेड़ी अजीम नहरे अल्लाह मैनू अता फरमा देवेगा, ए हौद मैनू रब अता फरमा देवेगा। ते कुरान ने उन्दियां वजाहतां फरमा दित्तियां ने, इन्ना आतैना कल कौसर फसल्लि लिरब्बिका वनहर इन्ना शानियका हुवल अबतर। ए मेरा रब निशानियां दिखा रहा है, आगे चलो ना। मेरे आका फरमा रहे ने मैं जन्नत दियां सैरां कर रहा, मैं की वेख्या आगे कदमां दी आहट दी आवाज आई है। मैं पूछना वा जिबरील मेरे आगे आगे कौन चल रहा है, ए जन्नत दे अंदर कौन सैरां कर रहा है। जिबरील फरमांदे ने महबूब सोनिया इत्ते सियाल कोटिया कि ए भी गल अपने ज़हन अंदर बैठा लै, रब दे नजदीक कदर हुसन दी नहीं, ए बड़ा सोना है ते इंदा बड़ा मकाम है, ए बड़ा मालदार है, रब दे आइंदा बड़ा टौर है, ए ओहदे वाला मनसब वाला अल्लाह इंदी जल्दी सुन लेगा, इंदा बड़ा मकाम है। ना ना मेरे वीरा अल्लाह ना हुसन वेंदाई, रब ना माल वेंदाई, रब वेंदा इन्ना अकरमकुम इंदल्लाहि अतकाकुम। अल्लाह वेंदा ते बंदिया तेरा तकवा ही वेंदा है, किन्ना को मेरी जात तो डरन वाला है। मेरे आका फरमांदे ने मैं की वेख्या जन्नत दे अंदर पैरां दी आहट दी आवाज आई। पूछना जिबरील ए कौन खुश नसीब है कि जेड़ा जन्नत अंदर सैरां पिया करदा है। जिबरील फरमांदे ने सोनिया ए तुहाडा मुअज्जन बिलाल अबसी है, चलदा ज़मीन ते आ, इन्हां दे पैरां दी आहट रब दी जन्नत च आ रही, पैरां दी आहट रब दी जन्नत अंदर आ रही जे। लोगो इंज नहीं जे मकाम लब दे तकवे न लब दे जे, अल्लाह दे डर दी वजह तो लब दे जे। अल्लाहु अकबर कबीरा। और आगे मेरे महबूब अलैहिस्सलातु वस्सलाम ने की फरमाया मिशकात दे अंदर अबू दाऊद दे अंदर आका फरमांदे ने मैं फरिश्तियां दे जिस भी गुरोह दे कोलों गुजरिया वा हर फरिश्ते दी जमात ने मैनू ये कहा है महबूब सोनिया या मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम मोर उम्मत का बिल जामा, सोने अपनी उम्मत नू हजामे दा हुक्म दिओ, इस दे अंदर बड़ी ही फायदे ने। हजामा जिन्हों सिंगी लगवाना पुराने दौर अंदर कई जोकां दे नाल करदे हुंदे सन, हुण ते बकायदा लुपियां जी आ गईयां ने, जदीद दौर आ गया है ना। ते ये हजामा और मेरे भाई याद रखो जिहड़ा बंदा मेदे दा मरीज है, ब्लड दा मरीज है, हजामा करवाए ये नबी पाक सल्लम दी सुन्नत है। और ये 70 बीमारियां दा हल सिर्फ हजामा करवाना है, ये करवाया करो। इंदे बंदे की तबीयत फ्रैश होंदी। मेरे महबूब सल्लल्लाहु अलैहि वसल्लम ने रोज़ा रख के हजामा करवाया है, मेरे नबी ने भी करवाया है, सहाबा भी करवाया है, ये करवाया करो। और ये जड़े हजामे सेंटर खुले ने इन्हों पता होंदा है कि 2 महीनों बाद 3 महीनों बाद या महीनों बाद इन्हों की इस्लामी तारीख भी होंदी है। एक कोशिश करो करवाओ हर नौजवान हजामा। और यार तुसी भावें सेहतमंद भी हो फिर भी करवाओ, नबी की सुन्नत समझ के करवाओ कि मैं इस हदीस से अमल करना है। कोई समझ आ रही कि नहीं? ते मेरे तुहाडे पाक पैगंबर जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ने की फरमाया है। आका फरमांदे ने ईमान दा दावा करने वालों अल्लाह पाक ने जन्नत दे अंदर मैनू बड़े बड़े मनाजर दिखाए, नहरां दिखाइयां, जन्नत दे इनामात दिखाए ने। ओ कैसे इनाम ने? ए रब दा कुरान है। अल्लाह पाक अपने कुरान अंदर ऐलान फरमा रहा है, आवाज आंदी है मसलुल जन्नतिल्लती वो इदल मुत्तक़ून
يشربون فيها أنهار من ماء غير آسن وأنهار من لبن لم يتغير طعمه وأنهار من خمر لذة للشاربين وأنهار من عسل مصفى ولهم فيها من كل الثمرات ومغفرة من ربهم كمن هو خالد في النار وسقوا ماء حميما فقطع أمعاءهم. اللہ فرماندے نے او جنت دی مثال اے متقی لوگاں واسطے میں رب نے جنت تیار کیتی ہے جڑے دنیا اندر میری ذات تو ڈرن والے قدم قدم تے ڈرن والے ظلم و زیادتی تو بچ دے نہیں او تکبرانہ زندگی نہیں گزار دے عاجزانہ زندگی گزار دے نے عاجزی والی زندگی نو پسند کر دے نے او نہیں گمنڈ کر دے او نہیں حسد کر دے نہیں میں رکھ دے انہاں دا پیار رب دے کراں نال انہاں دا پیار نیک لوگاں نال انہاں دا پیار ماڑے لوگاں نال اگر اللہ نے عطا فرمایا ہے تے ماڑیاں نو نواز دینے او تے محبتاں کرن والے چنگیاں نال فرمایا فیا انہار من ماء غیر آسن میں رب نے اوتے پانی ندیاں نہراں چلا دتیاں نے جیڑا پانی صحت والا بندہ پیندا جائے گا حلق تو نیچے جنت دا پانی اترے گا او سیال کوٹیا رب پیاساں بھی دور کرے گا اللہ تیرے چہرے دا حسن بھی ودا دے گا جویں جویں پیو گے چہرے دے حسن بھی ود رہنے اللہ فرماندے نے اوتے دودھ دیاں نہراں او ملاوٹ والا دودھ پینے والو بالآخر ڈبے دا دودھ پین تے مجبور ہونے والو سیال کوٹیو پریشان نہ ہو او وقت قریب ہے اللہ فرماندے نے دودھ دیاں نہراں چل رہیاں نے او ایسیاں دودھ دیاں نہراں نے لبن الخالصن جڑا خالص دودھ ہوئے گا بندہ پیوے گا ذائقہ بھی پیارا ہے تے بندے دے حسن و دبالا بھی کر رہے ہیں شرابن طہورا دیاں نہرانے اوتھے تے شہد دیاں نہرانے اللہ پاک نے ایتھے اعلان فرمایا ہے اے ساریاں نعمتاں ملنیاں نے تے ڈرن والیاں نو ملنیاں نے اللہ اکبر کبیرہ آگے آجو نا میرے محبوب علیہ السلام نے فرمایا معراج دے موقع تے میں جبریل نو اس حالت اندر بھی ویکھے ہے کہ جبریل اللہ دی ذات تو ڈر رہے سن ایتھے گل سنیا جے میرے محبوب نے فرمایا جبرائیل دے 600 پر نے تے پورے آسمان نو ٹھمپیا ہے انہوں نے آسمان نو ٹھمپیا ہے فرشتیاں دا سردار ہے لیکن سنو اللہ دا ڈر میرے ویرو اس دے اندر میرے تیرے واسطے عبرت ہے میرے آقا فرماندے نے ایمان والے ہو میں جبریل نو اس حالت اندر ویکھے ہے اس حالت دے اندر وَهُوَ كَالْغِلْسِ الْبَالِ مِنْ خَشِيَّةِ اللَّهِ عَزَّ وَجَلَّ حضرت جبرائیل علیہ السلام اللہ دی ڈر دی وجہ تو رب دی خشیت دی وجہ تو اللہ دے ڈر دی وجہ تو اس حالت اندر جبریل جویں بسیدہ ٹاٹ ہوندا ہے پرانا جے ٹاٹ ہوندا ہے اللہ اکبر کبیرہ او انیاں طاقتاں والا اللہ دی ذات تو ڈر کے ایک کیفیت بدل گئی ہے چلیا میں تے تو بڑے کمزور او میری تیری کیا حیثیت ہے میرا تیرا کیا مقام ہے اے 4-5 فٹ دا وجود لے کے تکبر کرنا ہے اے 5-5.5 فٹ دا قد لے کے تے تو اپنے آپ نو بڑا وڈا سمجھنا ہے پتہ نہیں میں کی بن گیا ہاں پتہ نہیں میں کیا بن گیا ہاں اور سیال کوٹیا تو کچھ نہیں میرے رب دی پکڑ بڑی ڈاڈی ہو میرے آقا فرماندے نے میں جبریل نو ویکھیا جویں پرانا تے بسیدہ جے ٹاٹ انج جبریل
ویر دی کفیت بن چکی ہے اور چلے انہاں نو پتہ ہے میرے رب دی ذات بڑی ڈاڈی ہے اور اگے آؤ نا میرے آقا فرماندے نے پھر میرے اللہ نے مینوں 3 انعام عطا فرمائے نے 3 انعام آقا فرماندے نے اللہ دی طرفوں 3 تحائف ملے نے اوتی الصلوات الخمس میرے آقا فرماندے نے پہلا انعام اللہ پاک نے مینوں عطا فرمایا ہے 5 نمازاں والا تحفہ عطا فرمایا ہے کی فرمایا ہے یہ اللہ دی طرفوں نماز تحفہ ہے وہ سیال کوٹ والیا تو رب دے تحفے دی نہ قدری کرنا ہے پھر رب نے تحفہ بھی عام نہیں کائنات دے سردار نبی نو عطا فرمایا تینوں تحفے دی قدر نہیں ایتھے تیرا ٹکے دا بیلی ہوئے جن دی کوئی حیثیت نہیں او تینوں تحفہ دے تے تو انہوں فریم اندر ڈال کے اور بڑا محفوظ کر کے تے گھر اندر سامنے انباری تے جوڑ لینا ہے میرے یار نے میرے محب نے میرے ویر نے مینوں تحفہ دیتا ہے اور دنیا والا تینوں تحفہ دے ان دی قدر کرنا ہے تے جیڑا میرے تیرے رب نے میرے تیرے حضور نو تحفہ دیتا ان دی قدر ہی کوئی نہیں ان دی قدر ہی نہیں میرے آقا فرماندے نے ایمان دا دعویٰ کرنے والوں اوتی الصلوات الخمس اللہ پاک نے مینوں 5 نمازاں والا تحفہ عطا فرمایا ہے اور پڑھ لے نماز ادا کر لے زکات نو نیکیاں دا بیج بیجی اٹھ ادھی رات نو اور پڑھ لے نماز ادا کر لے زکات نو نیکیاں دا بیج بیجی اٹھے ادھی رات نو او ویکھ لے کرون پار سر اتے جا گیا اٹھ جاگے او پیارے ویلا موت نیڑے آ گیا جاگے او پیارے ویلا موت نیڑے آ گیا کچھ نہ کمائی وقت ستیاں بھی آ گیا تے اے رب دا فضل ایک مصرع ممبر تے بیٹھیا بیٹھیا ہی ذہن اندر آیا ہے ویر کل پینسل لئیے تے لکھ لیا ہے رب دی طرفوں ہی ذہن اندر آ گیا ہے اور فجر ویلے اٹھ ویرا رب نو منا لے فجر ویلے اٹھ پایا فجر ویلے اٹھ بزرگا فجر ویلے اٹھ مائیں فجر ویلے اٹھ بینا رب نو منا لے اپنے گناہاں دی تو معافی کرا لے اپنے گناہاں دی تو معافی کرا لے جاؤ ویلا ایویں ستیاں ہی لنگا لیا اٹھ جاگے او پیارے ویلا موت نیڑے آ گیا جاگے او پیارے ویلا موت نیڑے آ گیا کچھ نہ کمائی وقت ستیاں بھی آ گیا ستیاں زندگی نہ ضائع کر میرے محبوب نے فرمایا پہلا تحفہ مینوں کی ملیا ہے نماز والا تمام احکامات ان دا حکم میرے رب نے زمین تے محبوب کائنات دے سینہ پاک تے اتارے نے سیال کوٹ والیا نماز والا ایڈا اچا تے سچا عمل ہے میرے رب نے جنت اندر اپنے کول بلا کے نماز والا تحفہ دیتا ہے جن دی قدر ہی نہیں میرے آقا فرماندے نے ایمان والے ہو اللہ پاک نے مینوں نماز دا تحفہ دیتا اور اگلی پھر میرے آقا فرماندے نے وَأُوتِيَ خَوَاتِيمَ سُورَةَ الْبَقَرَةَ آقا فرماندے نے اللہ نے مینوں سورہ بقرہ دیاں آخری 2 آیات بھی معراج دے موقع تے تحفہ دتیاں نے اور اے جدو سون لگو سیال کوٹ والے وظیفہ نوٹ کر لے جدو اپنے بستر تے جائیں اے سورہ بقرہ دیاں آخری 2
آیات آمن الرسول تو لے کے اینڈ تک یہ دو آیات پڑھ لیا کر، فائدہ کی ہوئے گا، ثمر کی ملے گا، انعام کی ملے گا۔ میرے محبوب نے فرمایا من قرأ سورۃ البقرہ، اب جیڑا بندہ بھی سورہ بقرہ دیاں آخری دو آیاتاں پڑھ لیندا ہے، کفتاہو، رب اے دو آیات نو اپنے بندے واسطے کافی بنا دیندا ہے۔ اتنی عظمت ہے۔ یہ دو آیات پڑھ کے سویا کر، اور اگے میرے آقا علیہ السلام فرماندے نے ایمان والے ہو، اگے اللہ پاک نے تیسرا جڑا انعام دیتا ہے، اور سیال کوٹ والے اگر اللہ نے توحید عطا فرمائیے اج خوش ہو جائیں، راضی ہو جائیں۔ اگر اس اجتماع دے اندر جڑا توحید تو خالی بیٹھا ہے، جنوں ہجے تک توحید دی سمجھ نہیں آئی، او میرا ویر تصب دی اینک اتار لے، اللہ ذوالجلال دی قسمیاں میرے ہاتھ جوڑے ہی، توحید تو بغیر نجات کوئی نہیں، توحید تو بغیر کامیابی کوئی نہیں۔ میرے آقا فرماندے نے تیسرا تحفہ وَغُفِرَ لِمَن لَّمْ يُشْرِكْ بِاللَّهِ مِنْ أُمَّتِهِ شَيْئًا الْمُقِیمَاتِ۔ میرے آقا فرماندے نے تیسرا انعام اللہ پاک نے میراث دے موقع تے جڑا مینوں عطا فرمایا ہے، اللہ فرماندے نے سونیا جس بندے نے میری ذات نال شرک نہیں کیتا، مواحدے تے کائنات دے اندر زندگی گزاری ہے، میرے کول آ گیا، عیب بڑے نے، نقص تے بڑے نے، لیکن ہے بندہ مواحدے، ہے ایک اللہ دی عبادت کرنے والا۔ میرے محبوب فرماندے نے رب نے مینوں تحفہ دیتا ہے، سونیا جڑا تیرا امتی ہووے مواحد تے گناہ تے بڑے نے، سیائیاں تے بڑیاں نے، اگر انہیں شرک نہیں کیتا میری ذات دے کول آ گیا ہے، میں رب نے انہوں معاف کر دیتا ہے۔ شرک کر کے نہ مرے آجے، شرک دی حالت وچ نہ مرے آجے، تے بڑے بڑے جڑے گناہ نے بغیر توبہ تو نہیں جے معاف ہوندے، بڑے گناہاں دی توبہ تے نصوح کرنی ہے، تے جڑے چھوٹے چھوٹے گناہ میرے محبوب فرماندے نے مواحد بندہ ہے، رب نے توحید دی برکت دی وجہ تو ہی چاڑ دینے نے۔ سبحان اللہ۔ تے اللہ دی توحید نو سمجھ لو ویرو، سمجھ لو اے جنت دیاں سیراں۔ اور آگے امام کائنات صلی اللہ علیہ وسلم فرماندے نے میرے رب نے مینوں جہنم دے بھی مناظر دکھائے نے۔ آقا فرماندے نے میرا گزر ایک ایسی قوم تے ہویا ہے، ہن ذرا توجہ فرمایا جے آخری 5 منٹ ذرا میرے چہرے وال ویکھو۔ آقا فرماندے نے میرا گزر ایسی قوم تے ہویا ہے جنہاں دے ناخل اے پتل تے تانبے دے وڈے وڈے ناخن نے، اپنے ناخناں دے نال اپنے سینیاں نو نوچ رہنے، اپنے چہریاں نو نوچ رہنے، اور انہاں دے سینیاں تے چہریاں وچوں اے خون دے فوارے چل رہنے۔ تے میں پوچھنا وا جبریل اے کون لوگ نے؟ تے جبریل علیہ السلام فرماندے نے محبوبا الذین یاکلون لحوم الناس ویکون فی اعراضہم، سونے تہاڈی امت دے او لوگ نے جڑے لوگ اپنے ویران دا گوشت کھایا کردے سن۔ گوشت خان تو کی مراد ہے اپنے مسلمان ویر دی غیبت کردے سن، چگلیاں کردے سن۔ اور سیال کوٹ والے اے ہوشیاری نہیں، 4 بیلی بیٹھے ہون تے 5ویں دی تو غیبت کر کے محفل جتے کہ فلان دریا بھی عیب ہے، مینوں فلان دا بھی پتہ ہے کتنا کو بڑا ہے، فلان دریا بھی عیب ہے۔ اور انج اپنے نمبر نہ بنایا کر، اور لوگاں دی نظر اندر تے تیرے نمبر بن سکدے نے، رب کائنات دے نزدیک تیرے نمبر گھٹ رہنے۔ ایویں نہ غیبتاں کریا کر، نہ چگلیاں کریا کر، اور نہ کسے دی غیبت کر کے اپنے رب دا مجرم بن۔ میرے محبوب فرماندے نے جبریل فرماندے نے سونیا دجے لوگ وَيَكَوْنَ فِي آرَاضِهِمْ، اے جدو 4 بیلی بیٹھے سی تے ایک ماڑا وچ بیٹھا ہے تے تگڑا ماڑے دی بے
बेइज्जती कर देंदा है, ला पा के उनके हाथ अंदर फड़ा देंदा है। मेरे महबूब फरमाया ए ओ लोग ने बिगड़े लोग, ए मालदार ओ बिगड़े लोग ने। ओ वीरा मैं बड़े ही अदब नाल गुजारिश करना चाहना, माजरत दे नाल गुजारिश करना चाहना, ओ पैसे दी बो अंदर आके माड़ियां दी बेइज्जती ना करया कर। अगर रब ने माल दिता है अपने माता ते जुल्म नाजायज ना करया कर, ओना दी बेइज्जती ना करया कर। जिवें तेरी इज्जत है उवें माड़े दी भी इज्जत है। इज्जत सब दी सांझी है, जिवें तगड़े दी इज्जत है एवें माड़े दी भी इज्जत है। मेरे आका फरमांदे ने ऐ जड़े लोग अजाब दे अंदर मुब्तला ने, इस वजह तो मुब्तला ने कि ए मुसलमाना दी बेइज्जती कर दे। समझ मेरे वीरा, इबरत लिनुरियौ मिन आयातिना। अल्लाह ने मिराज दे मौका ते मेरे महबूब नू निशानियां विखाइयां ने। और आगे मेरे आका फरमांदे ने मैं मिराज दे मौका ते कुछ ऐसे लोग भी वेखे ने कि जिन्हां दे मुंह जहन्नम दी अग दियां कैंचियां नाल कट्टे जा रहे ने। हाय हाय, मैं ते उलमा नू भी दावत देना चाहना, मैं खुतबा नू भी मुखातब हो के कहना चाहना, ओ वीरो अगर अल्लाह ने इल्म अता फरमाया है ते ए इल्म दी कदर कर ले। मेरे महबूब अली सलाम ने फरमाया ऐसे लोग जिन्हां दे मुंह ए अग दियां कैंचियां नाल कट्टे जा रहे ने। मैं पूछना वा जिबरील ए केड़े लोग ने? जिबरील फरमांदे ने सोनिया हाउलाई खुतबाउ मिन उम्मतिका यामुरूना अन्नास बिल बिर्र व यनसौना अनफुसहुम वहुम यतलूनल किताब अफला याकिलून। जिबरील फरमांदे ने सोनिया ए तुहाडी उम्मत दे ओ वाइज़ीन ने, तुहाडी उम्मत दे ओ मुकर्रर ने, तुहाडी उम्मत दे ओ उलमा ने जड़े लोगां नू ते नेकी दा हुक्म देंदे सन ते आप अमल नहीं सी करदे। इंज समझ ले लोगां नू कहंदे सन नमाज पढ़ो, लोगां नू कहंदे सन नमाज पढ़िया करो, हराम तो बचो, सूद तो बचो। ए उलमा लोगां नू नमाज दा हुक्म देंदे सन लेकिन आप नमाज नहीं सी पढ़दे। लोगां नू सूद तो मना करदे सन, आप सूदी कारोबार करने वाले, ए खुद अमल नहीं करने वाले। वहुम यतलूनल किताब, हालांकि कुरान ते ए पढ़दे सन। अफला याकिलून, आका फरमांदे ने फिर इस दे बावजूद अकल क्यों नहीं करदे? इस दे बावजूद अमल कोई नहीं करदे। मेरे वीरा इत्थे मैं एक जुमला कहना चाहना, किसी भी आलिम दी आवाज अवाम उन्नास नू महसूस नहीं जे करदी, ओ आलिम दा अमल बोलदा है, आलिम दा अमल बोलदा है, हर बंदे दा अमल बोलदा है। जेड़ा बामले भावें सादा भी गल्लां करे, अल्लाह उहदियां गल्लां नू बारो बना दिंदा है। जेड़ा बा अमले भावें सादा भी गुफ्तगू करे, अल्लाह लोगां दे दिलां च उहदी गुफ्तगू नू बैठा लैंदा है। लिनुरियौ मिन आयातिना, मेरे रब ने मेरे महबूब नू निशानियां दिखलाइयां ने। टाइम हो गया है, और भी बातें बहुत ज़्यादा ने। दुआ करो कि अल्लाह ताला सानू नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम नू रब्बुल आलमीन ने जो निशानियां बतलाइयां ने, अल्लाह सानू जिस चीज़ तो बचन दा हुक्म है बचन दी तौफीक अता फरमा दे। ते जन्नत दे जो इनामात ने अल्लाह सारे तेरे बंदे ए अपने कारोबार मसरूफियात छोड़ के तेरे घर अंदर आए ने। अल्लाह सानू सारियां नू जन्नत दा हकदार बना, अजीम जन्नत च जमा फरमा। व आखिरु दावाना अनिल हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन।